جیکب آباد ءِ دمگ تھانہ میران پور ءِ سیمسراں کل پل ءِ نزیک ءَ تیرگواری ءِ ویل، یک مردمے بیران بوتگ، دو ٹپی بوتگ انت۔ پولیس ءِ ردا ناشناسیں مردمانی تیرگواری ءَ یک مردمے بیران بوتگ، دو مردم ٹپی بوتگ، ویل ءَ پد ملزم جستگ انت۔ جیکب آباد ءِ دمگ تھانہ میران پور ءِ سیمسراں کل پل ءِ نزیک ءَ تیرگواری ءِ ویل، یک مردمے بیران بوتگ، دو ٹپی بوتگ انت۔ پولیس ءِ ردا ناشناسیں مردمانی تیرگواری ءَ یک مردمے بیران بوتگ، دو مردم ٹپی بوتگ، ویل ءَ پد ملزم جستگ انت۔ جی بشیر، تفصیلات سے آگاہ کیجیے۔ جی ردا، بالکل، اے کسیں جیکب آباد ءِ تھانہ میران پور حدود ءِ کوکل پل لاگا کسے ہما نامعلوم مسلح ملزماں کسے یک نوجوانی موٹر سائیکل پل کنگ کوشش کتش، جنہیں چہ مزاحمت سرا کسے ہما مسلح ملزماں تیرگواری کتو، ہما کسے بروئی نامی بدائینگ بی، ہمایاں کسے قتل کنگائی پرا، ہما کسے ہمائی وارثاں کسے ہمائی لاش کسے قتل بیوخیں کسے ہما لاش جڑتو آرتو جیکب آباد پریس کلب کسے ایرکو زہرشانی کتو۔ آئی ہمیں گوشگا میں کسے ہما دی، ہمیں میں ورنار کسے قتل کنوخاں، قتل عام کسے ملوث ہما کسے ملزمان کسے پجے دیارتھیں، لیکن بدقسمتی آگو میرانپور تھانہ حدود ہما دی کسے پولیس ہما کسے ہما ملزمانی نشاندہی کنگ باوجود ہمائی خلاف کسے کوئی کسے قانونی کارروائی کنگ خاطرہ کسے تیار نہ آ، کسے لاش ایر کتو۔ اے ٹیم آ دے ہما کسے پریس کلب سامویا کسے لاش ایر کتو، ہما کسے ننداک جتو نشتیاں۔ آ ہمیں مطالبہ کناں جس تک کسے ہما ملوث قتل عام کسے ملزمانی خلاف ایف I R نہ بیت، تیس تک کسے میں ہمیں دھرنا جاری رہی۔ جی ردا۔ جی، بہت بہت شکریہ۔